چہ ابو جہل۔ حالانکہ ابو جہل رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نزیک ءَ اوشتوک نہ اِنت و ارا وتی نزیک ءَ نیلگ ءَ تیار ایں۔ اے شت اودا بز بے وسی ات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو بریں۔ ہمراہی بواد ابو جہل لوگ ءِ دروازگی ٹکت۔ مردم درا پہ ہندگ ءِ واسطہ تیار اَں کہ ابو جہل چے سلوک کن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو جہل ءَ گوشت کہ اے مردک ءِ حساب ءَ پرچہ نہ کنے؟ گوشتی ابو جہل ٹیلک درختاں۔ گوشتی ہنو کناں۔ تچان تچان دہ دہ آ شو لوگا، چیزی وامی حقی چنکہ کہ آستن زرت او داتن تی مردارا۔ سربا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدا وتی مبارکیں طرف رہادگ گئے۔ گڑا اے دگہ واجکاراں ابو جہل مان ترینت کہ ما نیت و ایش ات کہ تو اے مرد دیما رسول اللہ صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ کسانی توہینی بکنے تو۔ گوشت، نا بابا، ہبرا بل۔ انچیں گپی جتی کہ آیانی ہم ٹیلک درات۔ خیر، فبما یوحی الی ربی انه سمیع قریب، بے شک منی رب اشکنوک انت و منی رب نزدیک انت۔ ولو تری اذ فزعوا، و یا رسول اللہ، اگر تو بگندے اشان ہما روچا کہ حساب و کتاب روچ بیت، بغیر اللہ امر و حکم دگہ ہچ چیز نبی۔ یعنی ہر توان و طاقتی خلاص، نہ سفارشی، نہ آل و اولادی، نہ مال و متاعی، نہ توان و طاقتی، ہشک و تنہا۔ ولقد جئتمونا فرادا۔ تن تنہا اہتگے تو دست خالی و دست ہورکا، تلی گدش ہم گون نہ۔ آ روچا بگندے کہ چہ پیم اے دل پٹ بہ۔ فلا فوت، گڑا چہ اشاں کسی چہ اللہ دست و اختیار و قدرتا درت۔ اے چہ اللہ عذابا سست و در شت نہ کننت و اللہ عذاب ہم چہ اشاں پدگی گورے نہ روت۔ و اخذوا من مکان قریب۔ چہ نزدیک گرگ۔ نزدیک انت اللہ گرفت، نزدیک انت جہنم، نزدیک انت اللہ لشکر۔ چست کنان و دور دیان بہ جہنم۔ گر کنان و بران بہ جہنم۔ انچیں ہستاں کہ آیانی گر و زبر کنگا فرشتہ یعنی بلاہیں جماعت، ہنچیں زمزیل و ہنچیں آہنانی قید و سانکلانی تہا بستگاں کہ ہما فرشتہ آیانا گر کنان کننت و برنت جہنما دور دے۔ پر چار روچیں زندگی ءَ انکسیں بلاہیں تباہی آیاں وتی سرا۔ آ روچا فرمان کن اگر بگندے، یعنی چہ حال بی؟ وقالوا آمنا به۔ آ روچا کہ گندنت قیامت ءَ گڑا گوشن، یا اللہ مارا قبول ہے، مارا قبول ہے، تو وازمندگی و پہ منت و زاری کن۔ قالوا آمنا۔ بلے چی؟ أنى لهم التناوش من مكان بعيد۔ نوں کجا پش کپتہ پر آیاں آ جاہا وتی رسائی و وتی برگ و سر کنگ کہ دور یلہ اش داتہ و پیداگ۔ ایمان جاگہ دنیا۔ ایمان جاگہ دنیا انت و تئی ہمے چار روچ زندگی انت کہ دنیا ءِ تہا من و تو اش گوازینے، او مسلمان۔ قیامت ءِ سر ہمد ایمان بیار، نبیانی سر ہمد ایمان بیار، اللہ ءِ کلام قرآن کریم ءِ سر ہمد ایمان بیار، اسلام ءِ قانون و شریعت ءِ سر ہمد ایمان بیار۔ گڑا تو کٹتہ۔ نوں نہ بوت، آ جاہ ات دگر، آ ہلک و ملک ات دگر، اودے حال و عاقبت ات دگر، ادا دگر۔ نوں کائے کہ آمنا بہ۔ حالانکہ فرعون و انگت نوں دی زندگ ات۔ اے تمام حالتی کہ دیستن گوشتی آمنا برب ہارون و موسی۔ اللہ فرمان کو الآن۔ حالانکہ اے وقتی کہ تو پیداگ ات تو فرعون، تے فرعون و تو لشکر سیدنا موسی علیہ السلام و آئی بے وسیں ہمراہانی گرگ و بندگ و کشگ و سوچگ و ماندارگ واسطہ اتتے۔ نوں کہ طاقت اللہ طاقت تئی سرین پروشت، نوں گوشے آمنا۔ ہاں، فرمانے کہ نوں گوشی کہ آمنا، وقد كفروا به من قبل۔ چدو پیسر ہمے آس، ہمے جہنم، ہمے قیامت، ہمے حساب و کتاب منکر اتاں۔ چونکہ سے نقطہ زانگ لوٹی۔ اصل بنیاد انت ایمان ہے۔ اللہ وحدانیت، پیغمبرانی راستی و حق بوگ گوں نبی کریم صلی اللہ علیہ وسلم ختم نبوت، قیامت سر ایمان۔ اے سے چیزانی سرا باور بہ بی بایدیں۔